هيڏي به ڪم تي ناهي هنن جي جاء تي، هيڏي به بنگلو ٿو ٺهي اتي به ٻيا ٿا مزور ڪم ڪن، هي ويو ڪاڏي پاڙ ڪا پٽجيس، مان به اڄ سڄي علائقي جون جايون گهمندس نه ڇڏينديمانس، هن کي نه ڇڏيندم، هي هن کي عادت پئجي وئي آهي گهر ويهڻ جي ۽ پني کائڻ جي، هي جيڪو مون کي ماني ٿي ڏين نه پاڙي واريون الله جي نانء جي ماني، هي چئي ٿو مان گهر ويهي ڊوڍا کاوان، نه ڇڏينديمانس هن کي، ها اڄ مان هن کي ڏسان ڪاٿي، ها آهي ته اهو واڱڻ. بيهه بيهه، تنهنجا لڱ ٺاريان ٿي مان، بيهه. اڄ ڪم به ڪونه لڳو. سڀ مزور ڪم تي لڳا، مان وري اڌ ڪلاڪ دير ويس. اڄ مان واندو آهيان، مان گهر ويندم ته هوء ڏائڻ جيڪو آهي ته پادر پسايون پئي هوندي. مان پيار جو پرڻو ته ڪيو، پر مان ويل ۾ آهيان ڌان. هيڏي واڳون، هتي اچي ويهي رهيو آهيان، مان وتان ٿي جڳهون گهمندي ماڻهن جون ته ڪاٿي ڪم تي هوندو، مزوريء تي ويو هوندو، تون هتي ڇا جي لاء ويٺو آهين وات پٽيون واڳون وانگر. پر ڳالهه ته ٻڌ، ڀلا ڪم منهنجو چاچي جو پٽ آهي ڇا، ڪم لڳي ته مان ڪم ڪيان نه، هيڏو پري به ڊپ، هيڏو پري به ڊپ. ڪم لڳندو اچي توکي پاڻ، ها اچي ٺوڪر توکي هڻندو گاڏي آ، ڪم تي پاڻ وڃبو آهي نه. مان کي پوء دير ڇو اٿاري، سڀ جيڪي مزور ڪم تي لڳا، تون مان کي دير ڇو اٿاري، رات جو سويري ستي آن ۽ صبح جو ساڍي نائين بجي ڪم تون اٿاري، آ چانهه پي وڃ ڪم تي. منهنجي اٿڻ سان نه اٿڻ سان ڪهڙو فرق ٿو پئي، تون صبح سان اهو منهن کي ڇانڊارو هنيون پنهنجو نڪتو هليو وڃ نه ڪم تي، تون ڇا جي لاء ٿو انتظار ڪندو وتين منهنجا انتظار ڪندو ته جيڪو آ هيء اچ مون کي چانهه پچائي ڏي ناشتا پچائي ڏي، مڙس آن ڪمائيندڙ توکي ناشتا پچائي ڏيان، بيستو آن بيستو، توکي حياء ئي ڪونهي ڪو ها. مان کي حياء ناهي ۽ تو وٽ ته حياء جا گدام ڀريا پيا آهن. پوء اڌ ٻاچڪو حياء جو ڏيان توکي به، توکي به ڏيان اڌ ٻاچڪو. هاڻي گهليائين نه گهر ائين جئين گڏهه کي گهلبو آهي پتڻ تي. هل چوانء ٿي گهر، سڄو ڏينهن ڪاٿي آهين؟ ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. هاڻي ٿانء به هلي مل، پوچو به وات سان هڻي هل. هل چوانء ٿي. واهه واهه. بي ديده بي حياء. هي مان پيار جو پرڻو ڪيو ۽ هيء تمي ماڙي جاٿي ڪاٿي مان کي بيستو ٿي ڪري. منهنجي ڳالهه ٻڌ مان ڪم تي نه ويندم ٻيو ڪو طريقو ٻڌاء جا ڇولا کپايان جا ٻيو ڪو ڪاروبار ڪيان جا ريڙهي هلايان جا فلودو کپايان جا ڳنڍو کپايان مان تغاري ڪو نه کڻندس. آهين ئي تون بيستو تون ته چئين ٿو واندڪائي وارا ڪم هن جا هڪ جاء تي ڇٻو کڻي ويهي رهيان ڇولا کپائيندو آڍلا ڀلو ڇولا کپائيندو ڏس ته مهانڊو ته ڏسين ته. نه نه تنهنجو مهانڊو ڀلو آ. ها منهنجو مهانڊو ڀلو آ نه. نه نه تنهنجو مهانڊو ڀلو آ. ڪمي ماري. واڇ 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 اچي ٿو وڻي گڏهه وانگر واڇ اچ چوان ٿي اچ بيستا.